الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه وبعد. اللهم علمنا ما ينفعنا وانفعنا بما علمتنا وزدنا علما يا رب العالمين. بۈگۈنكى كەلگەن دەرسىمىز بولسا ئاللامە سەييىد مۇھەممەد ئىبن ئەلەۋى ئەل مالىكى رەھىمەھۇللاھ يازغان ئەل قاۋائىدۇل ئەساسىيە فى ئۇلۇمىل قۇرئان دېگەن بۇ مۇختەسەر كىتابچىنىڭكى ۋە مىنەت تەدەببۇر دېگەن يېرىگە كېلىپ توختىغان ئىدۇق. قۇرئان كەرىمنى تەدەببۇر قىلىپ ئوقۇشنىڭ مۇھىملىقى ۋە شۇ تەدەببۇر قىلىپ ئوقۇشنىڭ قاتارىدىن تۆۋەندىكى ئىشلار دېگەن. ۋە مىنەت تەدەببۇر. قۇرئان كەرىمنى تەدەببۇر قىلىپ ئوقۇشنىڭ قاتارىدىن أن يجيب نداء القرآن إذا اقتضى ذلك. يەنى قۇرئاننىڭكى نىدالىرىغا ئاۋاز قوشۇش. إذا اقتضى ذلك، قاچانكى ئاشۇنى تەقەززا قىلسا، ئاشۇنى تەلەپ قىلسا. قۇرئان كەرىم بىر ئىشقا چاقىرسا، شۇ چاقىرىققا ئاۋاز قوشۇشنىڭ ئۆزىمۇ قۇرئان كەرىمنى تەدەببۇر قىلغانلىقنىڭ قاتارىغا كىرىدۇ. وهو، ئۇ بولسا، ما أشار إليه الحديث الذي أخرجه أبو داود والترمذي. ئەبۇ داۋۇد ۋە تىرمىزى چىقارغان ھەدىس، ئىشارەت قىلغان ھەدىس. ئۇ بولسا، مەسىلەن، من قرأ والتين والزيتون فانتهى إلى آخرها فليقل بلى وأنا على ذلك من الشاهدين. بۇ ھەدىستە دېگەنكى، پەيغەمبەر ئەلەيھىسسالام، كىمكى والتين والزيتون سۈرىسىنى ئوقۇسا، بۇ سۈرىنىڭ ئاخىرىغا يەتسە، بلى وأنا على ذلك من الشاهدين، يەنى، أليس الله بأحكم الحاكمين دېسە ئىمام ياكى ئۆزى ئوقۇسا، نېمە دېسۇن؟ بلى وأنا على ذلك من الشاهدين. دېمەك، ما ئايەتتىكى من قرأ دېگەن گەپتىن، ئۇ كىم ئوقۇسا دېگەن گەپ بولدى، ھە؟ ومن قرأ، كىمكى ئەمدى لا أقسم بيوم القيامة سۈرىسىنى ئوقۇسا، فانتهى إلى آخرها، ئايەتنىكى أليس ذلك بقادر على أن يحيي الموتى دېگەن يەردىكى أليس ذلك بقادر على أن يحيي الموتى دېگەن قەۋلگە يەتسە، فليقل بلى. بلى دېسۇن. ئارى، شۇنداق. بەلكى ئۆزلىرى ئۆلۈكلەرنى تىرگۈزۈشكە ئەلۋەتتە قادىر دېگەن بولىدۇ مەنىسى. ومن قرأ، كىمكى والمرسلات سۈرىسىنى ئوقۇپ، فبلغ فبأي حديث بعده يؤمنون دېگەن يەرگە يەتكەندە، فليقل آمنا بالله دېسۇن. مانا يادلىۋالساڭ بۇ گەپنى، ھە؟ مەن جاۋاب بېرىشىم، بۇ تەدەببۇرنىڭ قاتارىدىن. ئىمام ئەھمەد ۋە ئەبۇ داۋۇد ئىبن ئابباس رەزىياللاھۇ ئەنھۇمادىن رىۋايەت قىلغان، چىقارغان ھەدىستە، پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم سبح اسم ربك الأعلى سۈرىسىنى ئوقۇغان ۋاقتىدا، سبحان ربي الأعلى دەيتتى. قاچان سبح اسم ربك الأعلى سۈرىسىنى ئوقۇسا، سبحان ربي الأعلى دەيتتى. ۋە ئىمام تىرمىزى ۋە ھاكىم جابىر رەزىياللاھۇ ئەنھۇدىن رىۋايەت قىلىپ چىقارغان ھەدىستە دېگەنكى، خرج رسول الله صلى الله عليه وسلم على أصحابه، رەسۇلۇللاھ ئۆزىنىڭ ئەسھابلىرىغا چىقتى. فقرأ عليهم سورة الرحمن من أولها إلى آخرها. ئۇلارغا ئەر-رەھمان سۈرىسىنى ئەۋۋىلىدىن ئاخىرىغىچە ئوقۇپ بەردى. فسكتوا، ئۇلار ھەممىسى چوق تۇرۇشتى. فقال، پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، لقد قرأتها على الجن. مەن بۇ ئەر-رەھمان سۈرىسىنى جىنلارغا ئوقۇپ بەردىم. فكانوا أحسن مردودا منكم. ئۇلار سىلەردىن رەت قىلىش، رەددىيە، ئىنكاس قايتۇرۇش جەھەتتە سىلەردىن ياخشىراق ئىدى. كنت كلما أتيت على قوله. مەن ھەر قېتىم ئاللا تائالانىڭ فبأي آلاء ربكما تكذبان دېگەن قەۋلىگە كەلسەم، قالوا، ئۇلار، ولا بشيء من نعمك ربنا نكذب فلك الحمد دەپ شۇنداق دەيتتى. يەنى بىز، ئەي رەببىمىز، سېنىڭ نېمەتلىرىڭدىن ھېچبىر شەيئىگە ئىنكار قىلمايمىز. ساڭا ھەمدۇلار بولسۇن دېگەن ئىدى. دېگەن ئىدى. دېمەك، پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ، مۇشۇ ئايەتلەردىن، بۇ ھەدىسلەردىن شۇنى دەۋاتىدۇكى، يەنى ئىنكاس قايتۇرۇپ تۇرۇش كېرەك. ئىنسان پائالىيەتچان بولۇش كېرەك. پائالىيەتچان، ئاكتىپ بولۇش كېرەك. شۇ ئۇخلاپ خىيال قىلىپ، بۇ يەرگە خىيال قىلىپ ئولتۇرۇپ، نېمە، ئىمام نېمىنى ئوقۇدى؟ ھە، ئۆزى قۇرئاندا نېمىنى ئوقۇدى؟ ئۇستاز دەرس بەرسە نېمە بولدى؟ ھەممىسى ئىنكاسسىز بولۇشتىن، نېمە، ئاكتىپ بولماس، پاسسىپ بولاپ قېلىشتىن ناھايىتى پەيغەمبەر ئەلەيھىسسالام توسۇۋاتىدۇ. يەنى قۇرئان كەرىمنىڭ قىرائىتىدە ناھايىتى ئاكتىپ بولۇش كېرەك، جۇشقۇن بولۇش كېرەك. ۋە ئىبن مەردەۋى ۋە دەيلەمى ۋە ئىبن ئەبى دۇنيا چىقارغانكى دۇئا ناملىق كىتابىدا، وغيرهم بسند، ئۇلاردىن باشقىلىرى بسند ضعيف جدا. ناھايىتى ئاجىز سەنەد بىلەن، ماۋۇلار ئاجىز ئەمەس سەنەد، لېكىن باشقىلىرى ئاجىز سەنەد بىلەن چىقارغان. جابىر رەزىياللاھۇ ئەنھۇدىن، پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم قارا، بۇنى ئايەت ئوقۇدى. وإذا سألك عبادي عني فإني قريب. قاچانكى مېنىڭ بەندىلىرىم مەن توغرۇلۇق سورىسا، فإني قريب، مەن يېقىندۇرمەن. دېگەن ئايەتنىڭ ئاخىرىغىچە. فقال، پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، اللهم أمرت بالدعاء، ئى ئاللا، سەن دۇئا قىلىشقا بۇيرۇدۇڭ. وتكفلت بالإجابة، ئىجابەت قىلىشقا كېپىل بولدۇڭ. لبيك اللهم لبيك، ساڭا، ئى ئاللا، ساڭا خوش دەيمەن. لبيك لا شريك لك لبيك، ساڭا خوش دەيمەن. سېنىڭ ھېچبىر شېرىكىڭ يوق، ساڭا خوش دەيمەن. يەنى خوش دەيمەن دېگەن گەپ، سېنىڭ خىزمىتىڭگە تەييارمەن دېگەن گەپ. إن الحمد والنعمة لك والملك. شۈبھىسىزكى، ھەمد ۋە نېمەت سېنىڭدۇر. ۋە مۈلۈك سېنىڭدۇر. لا شەرىكە لەك، سېنىڭ ھېچبىر شېرىكىڭ يوقتۇر. أشهد أنك فرد أحد صمد. گۇۋاھلىق بېرىمەنكى، سەن يەككە يېگانىدۇرسەن، ئەھەد، بىردۇرسەن، سامەد، بىھاجەتتۇرسەن. لم تلد ولم تولد. سېنىڭ بالاڭمۇ بولمىدى. ولم تولد، سەنمۇ ئاتا-ئانىدىنمۇ تۇغۇلمىدىڭ. ولم يكن لك كفوا أحد. ساڭا تەڭداش ھېچبىر كىشى بولمىدى. وأشهد أن وعدك حق. مەن سېنىڭ ۋەدەڭنىڭ ھەق ئىكەنلىكىنى، مەن سېنىڭ ۋەدەڭ ھەق دەپ گۇۋاھلىق بېرىمەن. ولقاؤك حق. ساڭا ئۇچراش ھەق دەپ گۇۋاھلىق بېرىمەن. جەننەت ھەقتۇر، دوزاخ ھەقتۇر. والساعة آتية لا ريب فيها. قىيامەت كەلگۈچىدۇر، قىيامەتنىڭ كېلىشىدە ھېچبىر شەك يوقتۇر. وأنك تبعث من في القبور. ياكى وأنك تبعث من في القبور. سەن قەبرىدىكى كىشىلەرنى قايتا تىرىلدۈرىسەن. ۋە ئەبۇ داۋۇد ۋە ئۇندىن باشقىلار ۋائىل ئىبن ھۇجر رەزىياللاھۇ ئەنھۇ رىۋايەت قىلىپ چىقارغانكى، مەن پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ مۇنداق ئوقۇۋاتقانلىقىنى ئاڭلىدىم دەيدۇ. ولا الضالين دېدى، فقال، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئامين دېدى، يمد بها صوته. ولا الضالين دەپ بولغاندىن كېيىن ئامين بىلەن ئاۋازىنى سوزدى. ئامين دەپ. مۇشۇ يەردىكى ئامىننى سوزدى دېگەندىن ئۈنلۈك سوزدى دېگەن مەنە چىقىشى مۇمكىن. ياكى يەنە ئىچىدە ھەم سوزۇپتۇ دېگەن مەنىسى، بېقىندىكى ئىككى-ئۈچ ئادەم ئاڭلىيالىغۇدەك دەرىجىدە سوزۇپتۇ دېگەن مەنىسى چىقىشى مۇمكىن. ھەممىسى مۇمكىن. لېكىن ئەمما پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاۋۋالدا ئۈنلۈك دېگەن ئامىننى. نېمە ئۈچۈن؟ ئۈممەتنى ئۆگىتىش ئۈچۈن. ولا الضالين دىن كېيىن ئامين دېيىشنى ئۆگىتىش ئۈچۈن. شۇ دېمەك، ما ھەدىسنى بىزگە دەلىل قىلىپ كەلدى دېمەكچى بولغىنى نېمە دېمەكچى؟ ئاكتىپ بولۇش كېرەك. يەنى دۇئالار كەلگەندە ئامين دەپ تۇرۇش كېرەك. ئاكتىپ، ئاكتىپ. بىلەمسىز ئاكتىپ دېگەننى؟ وأخرجه الطبراني بلفظ، تابرانى ئامين دېگەن لەپز بىلەن چىقارغان ئىدى. ثلاث مرات، ئۈچ قېتىم. ئامين، ئامين، ئامين دەپ ئۈچ قېتىم. وأخرجه البيهقي بلفظ قال رب اغفر لي آمين. يەنى رب اغفر لي آمين. ئەي رەب، ماڭا مەغپىرەت قىلسىلا، ئامين دەپ چىقارغان ئىدى. ئەمدى ئامين دېگەننىڭ مەنىسى ئىستەجىب دېگەن بولدى. ئامين دېگەننىڭ مەنىسى مەن ئىستەجىب، ئىجابەت قىلغىن دېگەن بولدى، ھە، مەنىسى. ئىجابەت قىلغىن. سۈرە پاتىھە دېگەن دۇئانىڭ ئەڭ ئەۋزىلى بولغانلىقى ئۈچۈن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئامين دېگەندىن نېمىشقا؟ ئىجابەت قىلغىن دېگەن بولدى. ئى ئاللا، اللهم استجب دېگەن بولدى مەنىسى. قال النووي، ئىمام نەۋەۋى دېگەنكى، ومن الآداب، ئەمدى قۇرئان كەرىمنى ئوقۇشتىكى ئەدەب مۇستەھەبلەرنىڭ قاتارىدىن إذا قرأ نحو وقالت اليهود عزير ابن الله وقالت اليهود يد الله مغلولة دېگەندەك مۇنداق ئايەتلەر كەلگەندە، أن يخفض بها صوته دېگەن، مۇشۇ ئايەتلەر بىلەن ئۆزىنىڭ ئاۋازىنى پەسلەش. كذا كان النخعي يفعل. ئىبراھىم ئەن-نەخەئى رەھىمەھۇللا، ئىمام ئەزەمنىڭ چوڭ ئۇستازى شۇنداق قىلاتتى. ئىمام نەۋەۋى كىمدىن مىسال كەلتۈرۈۋاتىدۇ؟ ئىمام نەخەئىدىن مىسال كەلتۈرۈۋاتىدۇ، چۈشەندىڭلارمۇ؟ ويستحب البكاء عند قراءة القرآن. قۇرئان ئوقۇغان چاغدا يىغلاش مۇستەھەب. يىغلاپ تۇرۇپ ئوقۇش مۇستەھەب. والتباكي لمن لا يقدر عليه. يىغلىيالمىغان ئادەم زور بىلەن يىغلىغان بولۇۋېلىش. مەسىلەن، يا كۆزدىن ياش چىقىرىپ يىغلاش، جىڭ يىغلاش، يا بولمىسا، دەپ بولسا، تەڭ تۈگىتىپ بولسا، مۇنداق قىلىپ يىغلىغاندەك بولۇش. زور بىلەن، ئۆزىنى زور بىلەن يىغلاش دېگەن گەپ. والحزن والخشوع دېگەن گەپ ناھايىتى قايغۇرۇش ۋە خۇدۇ، خۇشۇ بىلەن ئوقۇش. ئاللا تائالادىن قورقۇپ تۇرۇش، قورقۇپ تۇرۇپ ئوقۇش مۇستەھەب. ئاللا تائالا مۇنداق دېدى: ويخرون للأذقان يبكون. ئۇلار زاڭاقلىرىغا يىقىلدى دېگەن گەپ، سەجدە قىلدى دېگەن گەپ. ئۇلار يىغلىغان ھالەتتە سەجدە قىلدى دېگەن گەپ. وفي الصحيح، وفي الصحيحين، سەھىھەيندە كەلگەنكى، حديث قراءة، ئابدۇللا ئىبن مەسئۇد رەزىياللاھۇ ئەنھۇ قىرائەتنىڭ ھەدىسى. ئابدۇللا ئىبن مەسئۇد رەزىياللاھۇ ئەنھۇ پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن رىۋايەت. وفيه، ئابدۇللا ئىبن مەسئۇد رەزىياللاھۇ ئەنھۇ قىرائەت قىلىپ تۇرۇۋاتسا، پەيغەمبەر ئەلەيھىسسالام قۇرئاننى ئوقۇپ بەرگىن دېدى. ئابدۇللا ئىبن مەسئۇد رەزىياللاھۇ ئەنھۇ دېدى، مەن شۇنداق رەسۇلۇللا قىرائەت ئوقۇپ بېرىپ، شۇنداق قارىسام، بىر يەرگە بېرىپ بولغاندا قارىسام، رەسۇلۇللانىڭ، فإذا عيناه تذرفان. رەسۇلۇللانىڭ ياشلىرى، كۆزلىرىدىن ياشلىرى تۆكۈلۈپ كېتىپتۇ دېگەن ئىدى. وفي الشعب للبيهقي، ئىمام بەيھەقىنىڭ شۇئەبۇل ئىمان ناملىق كىتابىدا سەئد ئىبن مالىك رەزىياللاھۇ ئەنھۇدىن مەرفۇ تەرىزىدە رىۋايەت قىلىنغانكى، إن هذا القرآن، بۇ قۇرئان، نزل بحزن وكآبة، ناھايىتى غەم، قايغۇ ۋە ئىچ پۇشۇقى بىلەن، ناھايىتى غەم بىلەن نازىل بولدى. فإذا قرأتموه فابكوا. ئەگەر قاچانكى قۇرئان كەرىمنى ئوقۇساڭلار، يىغلاڭلار. فإن لم تبكوا فتباكوا. ئەگەر يىغلىيالمىساڭلار، زور بىلەن يىغلاڭلار، يىغلىغان بولۇۋالىڭلار. وفيه، بۇ ھەدىستە من مرسل، مۇشۇ ھەقتە ئابدۇلمەلىك ئىبن ئۇمەيرنىڭ مۇرسەل رىۋايەتلىرىدىن شۇ باركى، رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مۇنداق دېگەن ئىدى: إني قارئ عليكم سورة، مەن سىلەرگە بىر سۈرىنى ئوقۇپ بېرىمەن. فمن بكى فله الجنة، كىمكى يىغلىسا ئۇنىڭغا جەننەت بار. فإن لم تبكوا فتباكوا، ئەگەر يىغلىيالمىساڭلار، زور بىلەن يىغلاڭلار دېگەن ئىدى. في مسند أبي يعلى، ئەبى يەلانىڭ مۇسنىدى، مۇسنەد ئەبى يەلا دېگەن كىتابتا مۇنداق بىر ھەدىس بار: اقرأوا القرآن بالحزن فإنه نزل بالحزن. سىلەر قۇرئانى كەرىمنى ھۈزۈن بىلەن، ناھايىتى ئىچ پۇشۇقى، قايغۇ بىلەن ئوقۇڭلار. چۈنكى قۇرئانى كەرىم قايغۇ بىلەن نازىل بولغاندۇر. ۋە تەبەرانىدىن رىۋايەت، أحسن الناس قراءة من إذا قرأ القرآن يتحزن به. كىشىلەرنىڭ ئىچىدىكى قىرائىتى ئەڭ چىرايلىق ئادەم كىم؟ قىرائىتى ئەڭ ياخشى ئادەم كىم؟ قۇرئان كەرىمنى ئوقۇغاندا ناھايىتى غەم قايغۇ بىلەن ئوقۇغان ئادەم ئەڭ قىرائىتى ياخشى ئادەمدۇر دېگەن. قال في شرح المهذب، شەرھىل مۇھەززەبتە دېگەنكى، وطريقه، ئەمدى قۇرئان كەرىم ئوقۇغاندا ناھايىتى ھۈزۈن بىلەن، غەم قايغۇ بىلەن ئوقۇشنىڭكى يولى قانداق دېسە، في تحصيل البكاء، يەنى يىغلاشنى ھاسىل قىلىشتىكى بۇنىڭ يولى، أن يتأمل ما يقرأ من التهديد، ئوقۇغان تەھدىت، ۋەئىد، قاتتىق تەھدىتلەرنى، والمواثيق والعهود، توختام، ئەھدىنامىلەرنى ئوقۇغان ۋاقتىدا شۇنى تەئەممۇل قىلىپ، ئويلىنىپ، مەنىلىرىنى ئويلىنىپ ئوقۇش كېرەك. ثم يفكر في تقصيره في، ئاندىن كېيىن ئۆزى قۇرئان كەرىمدىكى تەھدىتلىرىنى، ۋەدىلىرىنى ۋە ھەد چېگرالىرىنى، ئەھدىنامىلەرنى ئوقۇپ، في تقصيره فيها، ئۆزىنىڭ شۇ يۇقىرىقى مەزكۇراتلاردا كەمچىلىك سادىر قىلغانلىقىنى چۈشىنىشى، شۇنى پىكىر تەپەككۇر قىلىشى. فإن لم يحضره عند ذلك، ئەگەر ئاشۇنداق پىكىر تەپەككۇر قىلسىمۇ، غەم قايغۇ، يىغا ھازىر بولمىسا، فليبك على فقد ذلك. ئاينىدا دىلىنىڭ قاتىپ كەتكىنىگە، مۇشۇ يىغىنىڭ يوقاپ كەتكىنىگە يىغلىسۇن. فإنه من المصائب. چۈنكى ئۇ قەلبنىڭ قېتىپ كېتىشى، كۆزدىن ياش چىقماسلىق، قۇرئان كەرىم ئوقۇغاندا يىغلىماسلىق، يىغلىيالماسلىق قاتتىق چوڭ مۇسىبەت. شۇڭا تالىپ دېگەن بىر قىز، كۆزىمىزدىن ياش چىقىرىشنى ئۆگەنسەك بولىدۇ مۇندا. ئاسلى ياش چىقىرىشنى ئۆگەنسەك بولىدۇ. ويسن تحسين الصوت بالقراءة وتزيينها. قۇرئان كەرىم بىلەن ئاۋازنى چىرايلىق قىلىش ۋە ئۇنى زىننەتلەش، چىرايلىق ئاۋازدا ئوقۇش سۈننەت. نېمىشقا؟ ئىبنى ھىببان ئۇندىن باشقا رىۋايەت قىلغان ھەدىسنىڭ جەھىتىدىن. نېمە دېگەن؟ زينوا القرآن بأصواتكم. قۇرئاننى سىلەرنىڭ ئاۋازلىرىڭلار بىلەن زىننەتلەڭلار، جابدۇڭلار دېگەن. وفي لفظ دارىمىنىڭ قېشىدىكى لەفزدە، حسنوا القرآن بأصواتكم. قۇرئاننى ئاۋازلىرىڭلار بىلەن بېزەڭلار، گۈزەللەشتۈرۈڭلار. فإن الصوت الحسن، چۈنكى چىرايلىق ئاۋاز، يزيد القرآن حسنا، قۇرئانغا گۈزەللىكنى زىيادە قىلىدۇ دېگەن. ۋە بەززار ئۇندىن باشقىسى رىۋايەت قىلغانكى، حسن الصوت زينة القرآن، چىرايلىق ئاۋاز قۇرئاننىڭ زىننىتى. بۇ بارىدا نۇرغۇنلىغان ھەدىسلەر كەلگەن. فإن لم يكن حسنا، ئەگەر ئۇنىڭ ئاۋازى چىرايلىق بولمىسا، حسنه ما استطاع، قادىر بولغان مىقدار بويىچە چىرايلىق قىلىدۇ. بحيث لا يخرج على حد التمطيط والغناء. تەمتىت بەك سوزاپ، ھۆددەس، ناشقا ئېيتىپ، دەپ ناشقا ئېيتقان يەرگە چىقىۋاتماي، چىرايلىق ئوقۇيدۇ. لما، ھەدىس شەرىپتە كەلگەن رىۋايەتنىڭ جەھىتىدىن. اقرأوا القرآن بلحون العرب وأصواتها. قۇرئاننى ئەرەبنىڭكى ئاھاڭلىرىدا، ئەرەبنىڭ ئاۋازى بىلەن ئوقۇڭلار. وإياكم ولحون أهل الكتابين وأهل الفسق. يەھۇد ناسارالارنىڭ مۇقامىدا ئوقۇماڭلار. پاسىقلار، يەنى ناشقا ئېيتىدىغان ناشقىچى پاسىقلارنىڭكى مۇقامىدا ئوقۇماڭلار. بەلكى ئەرەبلەرنىڭ مۇقامىدا ئوقۇڭلار. فإنه، چۈنكى، سيجيء أقوام، بىر مۇنچە ئادەملەر كېلىدۇ. يرجعون بالقرآن ترجيع الغناء والرهبانية. قۇرئان كەرىمنى خۇددى نېمىلەر، ناشقا ئېيتقاندەك ۋە راھىبلار، ناسارا يا راھىبلىرىنىڭكى ئىنجىل، تەۋراتلىرىنى ئوقۇغاندەك مۇقاملاردا ئوقۇيدىغان ئادەملەر كېلىدۇ. ئۇنىڭدىن ساقلىنىڭلار. لا يجاوز حناجرهم. بۇلارنىڭ ئوقۇغان قىرائىتى ئۇلارنىڭ ھەلقۇمىدىن ئۆتمەيدۇ. بۇلارنىڭ دىللىرى پىتنىگە تاشلانغان. وقلوب من يعجبهم شأنهم. ۋە شۇلارنىڭ ئىشى ئۇلارغا ياققان ئادەملەرنىڭ قەلبلىرى پىتنىگە تاشلانغان. أخرجه الطبراني والبيهقي. بۇ ھەدىسنى تابرانى ۋە بەيھەقى رىۋايەت قىلغان. ئىمام نەۋەۋى دېگەنكى، ويستحب طلب القراءة من حسن الصوت والإصغاء إليه. ئاۋازى چىرايلىق ئادەمدىن قىرائەت قىلىشنى تەلەپ قىلىش مۇستەھەب. ئۇنىڭكى قىرائىتىگە قۇلاق سېلىش مۇستەھەب. للحديث الصحيح، سەھىھ ھەدىسنىڭ جەھىتىدىن. ولا بأس باجتماع الجماعة في القراءة ولا بإدارتها. ئەمدى جامائەتلەرنىڭ يىغىلىشى، قىرائەت قىلىش ھەققىدە جامائەتلەرنىڭ يىغىلىشى ۋە ئۇنى ئىدارە قىلىشتا ھېچقانداق بىر چاتاق يوق. وهي أن يقرأ بعض الجماعة خطأ، مەسىلەن، ئۇ بولسا جامائەتلەر يىغىلىپ قىرائەت قىلىش دېگەن، مەسىلەن، بىر كۆپچىلىك جامائەتنىڭ بىرسى بىر پارچىنى ئوقۇيدۇ، بىر ئايەت. ئاندىن كېيىن يەنە بىرسى، يەنە بىر، ئۇنىڭدىن كېيىن يەنە بىر ئايەت ئوقۇيدۇ. ئۇلاپ-ئۇلاپ ئوقۇسىمۇ چاتاق يوق، مافى مۈشكۈلە. يەنە چاتاق چىقمايدۇ. ويستحب قراءته بالتفخيم. قۇرئان كەرىمنى تەفخىم بىلەن، يەنى چوڭ ئېلىپ ئوقۇسا ياخشى، مۇستەھەب. لحديث الحاكم. ھاكىمنىڭ ھەدىسىنىڭ جەھىتىدىن، نزل القرآن بالتفخيم. قۇرئان كەرىم تەفخىم بىلەن چۈشكەن، يەنى چوڭ ئوقۇش كېرەك. چۈنكى بىز قىرائەتلەرنىڭ ئىچىدە بىر نەچچە خىل قىرائەتلەر بار، چوڭ قىرائەت، كىچىك قىرائەت. مەسىلەن، ئا ئوقۇش، مەسىلەن. يەنى ئا ئوقۇش، ئە ئوقۇماي ئا ئوقۇش، مەسىلەن. قاف ھەرپلىرىدەك ھەرپلەر، مەسىلەن. قال الحليمي، ھەلىمى دېگەنكى، ومعناه، بۇنىڭ مەنىسى، أن يقرؤوه على قراءة الرجال. بۇنىڭ مەنىسى، يەنى قۇرئان كەرىمنى، يەنى ئەرلەرنىڭ قىرائىتى بويىچە ئوقۇش. ولا يخضع الصوت فيه ككلام النساء. يەنى ئاۋازنى پەسلەپ ئۇنىڭدا ئاياللاردەك مۇنداق ئاۋازنى ئىنچىكە قىلىپ ياكى ناھايىتى بوش ئوقۇيمەن دەپ، ناھايىتى بوش، چىرايلىق چىقىرىمەن دەپ ئاۋازىمنى بوش ئوقۇشقا بولمايدۇ. جانلىق ئوقۇش كېرەك قۇرئان كەرىم. أعوذ بالله من الشيطان الرجيم. قانچە توم ئاۋازدا ئوقۇسا، شۇنچە ياخشى دەيدۇ. قال: ولا يدخل في هذا كراهة الإمالة. بۇنىڭ قاتارىغا ئىمالە. ولا يدخل في هذا كراهة الإمالة التي هي اختيار بعض القراء. بۇنىڭ تەھتىگە بەزى قارىلار ئىختىيار قىلغان ئىمالەنىڭ كاراھىيىتى كىرمەيدۇ. ئىمالە دېگەن گەپ ئا بىلەن نېمىنىڭ، ئىنىڭ ئارىسىدا ئوقۇش. مەسىلەن، بسم الله مجريها ومرساها نى بسم الله مجريها ومرساها، مجريها دەپ ئې ئوقۇش مەسىلەن. ئىمالە دەيمىز مۇشۇنى. بۇ ئۇنىڭ ئىچىگە كىرمەيدۇ، ئەمما مۇ يەردىكى دېمەكچى بولغىنى ئاۋازنى ئايال كىشىنىڭ ئاۋازىدەك پەسلەپ، ناھايىتى بوش چىقىرىش دېگەن گەپ. وقد يجوز أن يكون القرآن نزل بالتفخيم. قۇرئان كەرىمدىكى تەفخىم بىلەن چۈشۈشى ھەم جائىز. فرخص مع ذلك في إمالة ما يحسن إمالته. ئەمدى قۇرئان كەرىم تەفخىم بىلەن چۈشكەن، ئەمما بەزى يەردە ئىمالە قىلىپ ئوقۇش رۇخسەت قىلىنغان يەردە، چىرايلىق بولغان يەردە ئىمالە قىلىپ ئوقۇش رۇخسەت دېسەكمۇ ھەم بولىدۇ. باشقا قارارلىق قىرائەتخانا ھەم قارىلار بار. شۇنىڭ بىلەن بۈگۈنكى مۇشۇ قۇرئان كەرىم ئوقۇشنىڭكى ئەدەب مۇستەھەبلىرى دېگەن بابىمىز ئاخىرلاشتى. وآخر دعوانا الحمد لله رب العالمين.